پری خان دایرادی دی راته ټیک نخ کاری خدا به اوس تر کم وخت پورې استعمال پاپ کو بچی دغه ټختر پورې می پاپ کو ارے کہنا کیا چاہتے ہو سونیا شاہ بتاؤ نا الکا سوک سوک دے پری خان دے ڈول وہلو تا تیار دی ابھی بجا آئے گا نا بھیڑو بوم بوم پری خان زڑا شوی خو سڑا نشوی ستا کم ویڈم چ گورم نو پدی و لاڑ اڑ کو بس ورے گی خوس یو موقع ماو بختی رحمان ترا کا چستا را ڈول او ہو نو وس دے ڈول وہلو تا سوک سوک تیار دی ابھی بجا آئے گا نا بھیڑو نو وس دار اتوے چ دے دا ڈول پ کمزے کی وہل غواڑی پ چچا وتنی بجا